سالام قېرىنداشلىرىم، ياخشىمۇسىلەر؟ مەن ئابلاجان لەيلىنامان قېرىندىشىڭلار ئامېرىكىدىن سۆزلەۋاتىمەن. مەن ئىلگىرىمۇ دېگەن، مەن بۇ ھۆكۈمەتنىڭ ئىچىدە ئۇزۇن يىل ۋەزىپە ئىشلىدىم. ھۆكۈمەت قۇرۇلغاندىن تارتىپ تاكى بۇلتۇرغىچە ھەر خىل ۋەزىپىلەرنى ئېلىپ، ھۆكۈمەت ئىچىدە ئادالەت مىنىستىرى، تاشقى ئىشلار مىنىستىرى، شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ سۆزچىسى دېگەندەك نۇرغۇن ۋەزىپىلەرنى ئېلىپ ئىشلەپ كەلدىم. سەۋەبى، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى دەسلەپ قۇرۇلغان چاغدا، ئۇ ئومۇمىي خەلقنىڭ ئاۋازىنى ئالالمىغان، ئومۇمىي خەلقنى كەينىگە ئالالمىغان ھالدا قۇرۇلۇپ قالدى، دەپ كىشىلەر تەرىپىدىن ئۇ مازاق قىلىنىدىغان، كىشىلەر تەرىپىدىن كۆزگە ئىلىنمايدىغان بىر نەرسىگە ئايلىنىپ قېلىپ، شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى دېگەن بىر ئۇلۇغ، بىر شەرەپلىك نامنىڭ يۈز ئابرۇيىغا، ئىپپەت نومۇسىغا، قىممىتىغا دەخلى تەرۇز يەتكۈزۈلدى. شۇنىڭ ئۈچۈن مەن گەرچە شۇنداق شەرەپلىك ۋەزىپىلەرنى ئۈستۈمگە ئېلىپ كەلگەن بولساممۇ، مەنمۇ ھەم خاتىرجەم، خۇشال، يۈرىكىمدىن چىقىرىپ ئىش قىلالمىدىم. سەۋەبى، كەينىمىزدە خەلق يوق. ئەسلى، شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى دەسلەپتە قۇرۇلغان چاغدا پۈتۈن خەلقنى كەينىگە ئالالمىدى دېگەن تەقدىردىمۇ بوپتۇ. بۇ بىر ئېسىل، خەلقىمىز ئۈچۈن ئەڭ مۇقەددەس بىر ئىسىم. بۇنى قوغداپ قېلىش بىزنىڭ ۋەزىپىمىز دەپ مەن بۇنىڭ ئىچىگە كىرىپ، مەن بۇنى ئومۇمىي خەلقنى كەينىمىزگە ئالغان. دۇنيانىڭ ھەممە يېرىدە ياشاۋاتقان ئۇيغۇر ۋە شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئۆزلىرى كېلەلمىسىمۇ، ئۆزلىرى تۇرۇۋاتقان دۆلەتلەردە سايلام ئارقىلىق ۋەكىللىرىنى سايلاپ چىقىپ ئەۋەتىشى بىلەن، پۈتكۈل دۇنيا ئۆزەمنىڭ دەيدىغان، پۈتكۈل ئۇيغۇر شەرقىي تۈركىستانلىقلار مېنىڭ ھۆكۈمىتىم دەيدىغان بىر يۈكسەك غايىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن يىللارچە تىرىشىپ كەلدىم. ئەمما نېمىشقىدۇر مەن بۇنى غەلىبىگە ئېرىشتۈرەلمىدىم. سەۋەبى، بىزنىڭ شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ خاتالىقىمىز، بىز ئاكتىپ ھالدا ئۆزىمىزگە يۈكسەك ئىشەنچ بىلەن ئاۋازىمىزنى ئوتتۇرىغا، ئىسمىمىزنى ئوتتۇرىغا تاشلاپ، خەلقنىڭ سايلاپ چىقىشىغا ئىشەنمىدۇق ھەم ئىشىنەلمىدۇق. بۇ خەلق ئىشەنمىگەنلىك ئەمەس، بۇ مۇشۇ ھۆكۈمەت ئىچىدە ۋەزىپە ئېلىۋاتقانلارنىڭ ئۆزىگە ئىشەنمىگەنلىكىدىن كېلىپ چىقتى. مەن نۇرغۇنلىغان يىغىنلاردا بىللە بولدۇم. نۇرغۇنلىغان قۇرۇلتايلاردا بىللە بولدۇق. ئادەم چىقىرىش، ئادەم كىرگۈزۈش، بۇ نەرسىلەر ھېچقانداق بىر ھۆكۈمەتچىلىككە، ھېچقانداق بىر دۆلەت فۇنكسىيىسىگە، ھېچقانداق بىر تەشكىلاتچىلىققا ئۇيغۇن ئەمەس شەكىلدە ئېلىپ بېرىلدى ھەم ئېلىپ بېرىلىۋاتىدۇ. شۇڭا بىز خەلقتىن ئايرىلىپ قالدۇق. مەن بۇ قېتىم نېمە ئۈچۈن ئۆزەمنى نامزات قىلىپ كۆرسەتتىم؟ كىمگە نامزات قىلىپ كۆرسەتتىم؟ مەن ئۆزەمنى ھېچكىمگە نامزات قىلىپ كۆرسەتمىدىم. مەن مۇشۇ ئۇزۇن يىللىق غايەم ۋە پۈتكۈل شەرقىي تۈركىستانلىقلار ئارىلاشقان ھالدا، ئۆزلىرى كېلەلمىسە، ۋەكىللىرىنى ئەۋەتكەن ھالدا بىر دېموكراتىك ئاساستا سايلام ئېلىپ بېرىلسۇن-دە، سايلام نەتىجىسىدىن كېيىن ۋەزىپە ئالغانلارنى خەلقىمىز ئۆزەمنىڭ ۋەكىلى، بۇ ئۆزەمنىڭ ھۆكۈمىتى دەپ قوغدايدىغان ۋە ئەگىشىدىغان، ھۆرمەت قىلىدىغان بىر ھالەتكە ئەكەلسەك، ئۇنىڭ ئۈچۈن بىز ھازىرقىدەك تۆت-بەش ئادەم يىغىلىپ، يەنە بۇرۇنقىغا ئوخشاشلا ئۆز ئالدىغا خالىغانچە سايلام ئېلىپ بېرىشنىڭ ئالدىنى ئېلىپ، بولسا ئۇلارنىڭمۇ بۇ يىغىنلىرىنى توختىتىپ، ۋەكىللىرىنى ئەۋەتىپ ياكى ئۆزلىرىنى سايلامغا ماڭا ئوخشاش ئوتتۇرىغا چىقىپ قويۇپ، بىز پۈتۈن خەلق تەرىپىدىن سايلىنىپ چىقساق نېمىشقا بولمايدىكەن؟ نېمىشقا بولمايدىكەن؟ زادى بۇ يەردە ھەل قىلالمايۋاتقان مەسىلە نەرسە؟ مېنىڭ ئابلاجان لەيلىناماننىڭ ئىسمىنى قويغانلىقىم ھۆكۈمەتتىن تۆتنى قۇرۇۋالساق دېگەنلىكىم ئەمەس. ھازىرقى مەۋجۇت دەپ قارالغان ھۆكۈمەتلەر ۋە خەلق، ھازىرقى ئاۋام خەلق ئىچىدىن ماڭا ئوخشاش ئادەملەر چىقىپ ئىسىملىرىنى ئوتتۇرىغا قويسۇن. ئۇنى ئومۇمىي خەلق سايلاپ چىقسۇن-دە، بىز ھازىرقى چېچىلاڭغۇ ھالەتتە مەن ئاباي دېگەندەك مەلۇم بىر مۇددىئالار بىلەن سايلامغا چۈشمەيدىغان بۇلارنىڭ ھەممىسىنى خەلق سايلامغا قىستاپ كىرگۈزۈش كېرەك. دۇنيادا ئاۋام خەلقتىن ئايرىلغان ھېچقانداق بىر تەشكىل، ھېچقانداق بىر گۇرۇھ، ھېچقانداق بىر ھۆكۈمەت مەۋجۇت بولۇپ تۇرالمايدۇ. خەلقنىڭ كۈچى بۇ قەدەر كۈچلۈك. ئەمما بىزنىڭ خەلقىمىز ئۇزۇن يىل مۇستەملىكە ئاستىدا ياشىغان بولغاچقا، ئۆزلىرىنىڭ سايلاش، سايلىنىش ھوقۇقىدىن ئىبارەت بۇ مۇقەددەس بىر ھوقۇقىنى چۈشەنمەيدۇ ھەم ئىشلىتىپ باقمىغان، ئۇنى بىلمەيدۇ. بىز بۇنى بىلدۈرۈشىمىز كېرەك. بىز بۇنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىشىمىز كېرەك. بۇدا چەت ئەلدە ياشاۋاتقان بارلىق شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر قېرىنداشلىرىم ئۆزلىرىنىڭ سايلاش، سايلىنىش ھوقۇقىنىڭ نەقەدەر كۈچلۈك ۋە مۇقەددەس ئىكەنلىكىنى دۇنياغا ئاڭلىتىش كېرەك. بۇ بىر پۇرسەت بىز ئۈچۈن. ئەگەر بۇ پۇرسەتنى يەنە بىر قېتىم قولدىن بېرىپ قويساق، بىز ئۇ ھالدا مانا مۇشۇنداق تۆت-بەش ئادەم يىغىلىۋېلىپ، ئۆز ئالدىلىرىغا سايلام ئېلىپ بېرىپ، بۇ ھۆكۈمەت ھېچقاچان بىر بولمايدۇ. ئىشىنىڭلار گېپىمگە. بۇ قېتىم سىناپ باقتۇق. مەمتىمىن ئەلا ئەپەندىمنى بىز ۋەكىل قىلىپ، بۇلارنى ياراشتۇرۇش، بىر يەرگە ئەكېلىش ئۈچۈن بىز كۈچەپ باقتۇق. مەمتىمىن ئەلا ئەپەندىم شۇ ۋەزىپىگە ئاتلانغان كۈنىلام مەن ئەتىسى بۇ ئىشنىڭ بولمايدىغانلىقى توغرۇلۇق مەن پىكىر بەردىم. نۇرغۇن قېرىنداشلىرىم قارشى تۇردى ماڭا. چۈنكى مەن بىلىمەن بۇنىڭ بولمايدىغانلىقىنى ھەم بىلەتتىم. سەۋەبى، مەن مۇشۇ ھۆكۈمەتنىڭ ئىچىدە ئىشلىدىم 20 نەچچە يىل، قېرىنداشلىرىم. شۇڭا مەن بىلىمەن بۇنى. ئەمدى بۇنى ئوڭشاشنىڭ بىردىنبىر يولى، ئاباي مەن دېگەندەك، پۈتكۈل دۇنيانىڭ ھەممە يېرىدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۆزلىرىنىڭ نوپۇسىنىڭ ئاز-كۆپلۈكىگە قاراپ، ئۆزلىرىگە ۋەكىل سايلاپ، بىر ياكى ئىككىدىن، ئۇنى يىغىن ئېچىلماقچى بولغان ئورۇنغا، قۇرۇلتاي ئېچىلماقچى بولغان ئورۇنغا ئەۋەتىش كېرەك. ھەقىقىي ۋەتەن، مىللەت ئۈچۈن ئىشلەيمەن دېگەن شەخسلەر ھېچ تەپ تارتماستىن، ھېچ تەمتىرىمەستىن ئۆز ئىسىملىرىنى خەلقنىڭ تالاش-تارتىشىغا تاشلىشى كېرەك. ئەگەر خەلق سۆيۈپ، ئەگەر خەلق توغرا دەپ قارىسا، شۇ ئادەم شەرەپلىك ۋەزىپىنى ئېلىپ، پۈتكۈل خەلقنىڭ ھىمايىسى بىلەن بۇ ئىشنى قىلىپ بېرىش كېرەك. شۇ چاغدا بۇ ھۆكۈمەت ماڭىدۇ. قېرىنداشلىرىم، مەن يەنە بىر ئەسكەرتىپ قوياي. مېنىڭ ئۆزەمنى نامزات قىلىپ كۆرسىتىشىم باشقىلارنى تەمتىرىتىپ قويغاندەك قىلىدۇ. مېنىڭكى ئۆزەمنى نامزات قىلىپ كۆرسەتكەنلىكىم بۈگۈنكى ۋاشىنگتوندىكى، تۈركىيەدىكى ياكى باشقا دۆلەتلەردە ئېچىلىدىغان ئۇششاق-ئۇششاق ئۆز ئالدىغا قۇرۇلغان ھۆكۈمەتلەرنىڭكى سايلىمىغا ئەمەس. مەن مۇشۇلارنىڭ ھەممىسىنى يىغىپ، بىز نەچچە ۋاقىتنىڭ ئارزۇ قىلىۋاتقان، پۈتۈن خەلقنى كەينىگە ئالغان مۇشۇ ھۆكۈمەتنىڭ رەئىسلىكىگە ئۆزەمنى نامزات قىلىپ كۆرسەتتىم. مەن بۇ نامزاتلىقىمدا ئۆزەم يالغۇز قالساممۇ چىڭ تۇرىمەن. سەۋەبى، مەن شۇنداق بىر غايە بىلەن ئوتتۇرىغا چىققان. ئەگەر خەلق مېنىڭ پىكرىمنى توغرا كۆرسە، بىز خەلقنىڭكى ئاۋازى بىلەن ئومۇميۈزلۈك سايلام ئۆتكۈزەيلى-دە، باشقا ئۇششاق ئۆز ئالدىغا سايلام ئېلىپ بارغانلار دەرھال ئۆزى ئاۋتوماتىك ھالدا خەلق تەرىپىدىن قېپ قېلىشى كېرەك. ئەمما ئىشىكىمىز ئوچۇق. ھەممە ئادەمنىڭ ئۆزىنى سايلامغا كۆرسىتىش ھوقۇقى بار. بىز ئۇنى ھۆرمەتلەيمىز. بىز ھېچقاچان قىلالمىغان بۇ ئىشنى چوقۇم بۇ قېتىم سىلەر بىلەن بىرلىكتە بىز، خۇدايىم بۇيرۇسا، چوقۇم غەلىبىلىك ئېلىپ كېتەلەيمىز. ۋاقتىڭلارنى ئەپ قويدۇم. كۆپچىلىككە رەھمەت.